جاهزان للمتعة بإذن الله. إذا أصدقائي المشاهدين، أهلا وسهلا ومرحبا بكم في هذه المباراة التي على أبواب الانطلاق الآن. مباراة قمة، مباراة منتظرة جدا ينتظرها الجمهور، وهنا نلاحظ امتلاء المدرجات في انتظار هذه المتعة الكروية، هذه السهرة، سهرة كرة القدم. ونبه اللاعبين وضرورة الحذر من حكم الليلة، لأنه حكم معروف عنه الرسانة والصرامة والشدة في اتخاذ القرارات. هذا الفريق ضد هذا الفريق. تمريرة عرضية ولا أروع. بيبي اتفكت الكورة بسرعة، استعادها. كانت فرصة متاحة لاستغلالها، لكن سوء التمريرة يبطل الهجمة. والكرة out. contrôle سيء من اللاعب والكرة out. تتواصل التمريرات السيئة. التمريرة العرضية. تسليم واستلام والكرة يبدأ فيها attaque. محاولة تسديدة قوية. كرة في منطقة الجزاء ممكن الاستفادة منها. كل مرة مخالفة أما أن اللعبة عنيفة. عنده شانس يعمل توزيعة صحيحة في الكرة. أخفق هجومهم في الله على الطريقة المارادونية، يحط الكرة بالطريقة الكامبس، اللاعب السابق للتاكو في لعبة اخترت لها العنوان، الكرة الأولى، الكرة الثانية والكرة الثالثة. إذا هو يحيلني إلى ذكريات 98، إلى ريكي مارتين، إلى un dos tres، وكرة في الجول. هدف نموذجي يا عبد الله، يظهر لي هذا اللاعب عرف عنه تمركزه الصحيح، يعرف يشم الهدف. نعم أتفق معك، ويسجل أهدافه في الوقت والمكان المناسبين. يحمل الكرة ومعاه مساندة، هناك لاعب معاه. تمريرة جيدة، يتواصل تبادل التمريرات والكرة في مكانها. الاستحواذ على الكرة حقيقة يسحر، ممتاز رائع. اتفكت الكرة بسرعة، استعادها. تدخل عنيف. ها هي التمريرة العرضية جاية، تمريرة ممتازة وفرصة رائعة ممكن يسجلها. نصف ساعة إذا في الشوط الأول. انطلاق متواصل حقيقة، مجهود يبذل فيشكر. نشوفوا تمريرة عرضية من الزاوية للأخرى وركنية جديدة. حركات ممتازة للوصول إلى منطقة التمريرة العرضية، ثابتة ودقيقة. شوف الانقضاض، مرتدة على الأبواب. هل هناك كرت؟ بطاقة صفراء وإنذار، هل هو موجود الإنذار؟ قرار صحيح. ضربة حرة بانتظار التسديدة. نشوفوا تمريرة عرضية. أوه، الدفاع كان ضعيف. أكيد في المرمى. تقطع الكرة. يبدل كرة على اليسار من اليمين. كرة بره الخط ستعود على التماس. حدث واحساس كان رائع من تيري في الكرة الأخيرة. رمية جانبية. تمريرة عرضية ولا أروع. فاول يزفر الحكم. كرة خرجت فما تماس. تمريرة مميزة. إذا نهاية الفترة الأولى من المباراة. أتمنى أنه يسجل الهدف الثاني باش نرتاح. الشوط الثاني يبدأ اللحظة. هذا الفريق. اتفكت الكورة بسرعة استعادها. يجب أن تكون التمريرة الآن. البحث عن الفوز ما زال مستمر. بيبي تسليم واستلام والكرة يبدأ فيها attaque. قرار حكيم والسليم في فاول. بطاقة صفراء وإنذار، هل هو موجود الإنذار؟ قرار صحيح. مخالفة في مكان متميز. الكل يحبس الأنفاس الآن. كرة مصيرية لتحقيق الفوز. لم يتمكن من الكرة ولم يسيطر عليها كما يجب، لذلك التسديدة كانت تقريبا ضعيفة وبعيدة وضايعة. بالفعل كان متسرع بالتعامل مع الكرة، لذلك أهدر الفرصة. اللاعبين ترفع في اليد للاوفسايد ولكن لم يعلن عن التسلل. حركات ممتازة للوصول إلى منطقة التمرير العرضية. اتفكت الكرة بسرعة استعادها. حركات خطيرة للي يتحصل عليها. تتواصل التمريرات السيئة والكرة تخرج برا، ستعود من تماس. أي إضافة ممكن من البديلين الجديدين. تمشي كرة طويلة. قربنا تقريب للثلث الأخير من عمر المباراة. قرار حكيم والسليم في فاول. نتفق عبد الله من البداية أنها ورقة صفراء. صحيح، ولا نعترض على هذا. كرة في منطقة الجزاء ممكن الاستفادة منها. بيبي برافو، ممتاز اللاعب، يقتنص الكرة يمشي بها الهجوم. محاولة للتسديد. الموقع مناسب للتمرير. تسليم واستلام والكرة يبدأ فيها attaque. أكثر شيء يكره المدافعين هو لعب بهذا الطراز. يتوقف اللاعب، ممكن تنفيذ الخطأ يرافقه انذار للاعب المذنب. ماتش صعب جدا، يصعب التكهن والتخمين من سيفوز. عنده chance يعمل توزيعة صحيحة في الكرة. كيما جات الكرة على الطاير يضربها باف. ها هي التمريرة العرضية جاية. لم يتمكن من الكرة ولم يسيطر عليها كما يجب، لذلك التسديدة كانت تقريبا ضعيفة وبعيدة وضايعة. بالفعل كان متسرع بالتعامل مع الكرة، لذلك أهدر الفرصة. المباراة حاليا في الربع ساعة الأخير. بيبي تسليم واستلام والكرة يبدأ فيها attaque. كرة طويلة تمشي للطرف. تفرج في الامتلاك، هجوم خطير، نادر ما يضيع الهدف. تمريرة عرضية ولا أروع. الآن كورنر. حركات ممتازة للوصول إلى منطقة التمريرة العرضية. كرة خرجت فما تماس. واللحظة تأتي صافرة النهاية. دائما نقول الانتصار